سجدي جي لذت ٻڌائي ڪي ۽ طواف حج ٻڌايا ڪي صرف منهنجي محبوب ٻڌايا جيڪو محبوب جو غلام آ حقيقي جيڪو آهي حديث قدسي آهي الله تبارڪ و تعالي حديث قدسي ۾ ٿو فرمائي يا محمد صلي الله عليه وسلم يا محمد صلي الله عليه وسلم ابا حضور جو نالو اچي صلي الله عليه وسلم ته هٿ چمدا ڪريو اها مومن جي نشاني آهي. هتي هٿ چمڻ تي منع ڪندا آهن ڪي ويچارا؟ ابا هٿ منع ڪندا آهن؟ ڪندا آهن. تفسير روح البيان دنيا ۾ مشهور آ، بغداد شريف جي بزرگ جو لکيل آ ۽ علامه اسماعيل حقي رحمة الله عليه جو تفسير آهي. اهي تفسير روح البيان جي اندر علامه اسماعيل حقي رحمة الله عليه هڪڙي حڪايت نقل ڪئي آ ته حضرت موسيٰ عليه الصلوة والسلام جو امتي وڏو گنهگار هو، 200 سال گناهن ۾ گذاريائين، مگر جڏهن وفات ٿي وئي، ان گنهگار بدڪار کي ايڏو گنهگار هو ڪي پاڙي وارا ان مان بيزار، مائٽ بيزار، دنيا وارا بيزار، اولاد بيزار، جڏهن بيمار ٿيو ڪيري اروڙي تي ڦٽو ڪري آيو. اهو جڏهن وفا ٿو ڪري، الله تبارڪ و تعاليٰ ٿو فرمائي حضرت موسيٰ عليه السلام کي، او پيارا موسيٰ عليه السلام! فلاڻي شهر ۾ وڃ، اتي اروڙي تي هڪڙو منهنجو دوست فوت ٿي ويو آهي، ان جو ڪفن دفن وڃي ڪراء. حضرت موسيٰ عليه السلام آيو، اروڙي جي مٿان ان کي کڻائي ڪفن ڏيارائين ها، غسل ڏيارائين ها، الله جي موسيٰ ڪليم الله نبي نماز پڙهائي ها، نماز کان واندو ٿي ڪري عرض ٿو ڪري منهنجا مولا! هي ايڏو وڏو گنهگار آ جنهن مان پٽ بيزار آهن، پاڙي وارا بيزار آهن، مائٽ بيزار آهن، رشتيدار بيزار آهن، اولاد بيزار آ. او منهنجا ڪريم رب! ايڏي گنهگار تي تون ٿو چئين ڪيئن راضي آهين مون ڪليم الله کي ان لاء موڪليو آهي. تون ٿو چئين منهنجو ولي آ، دنيا وارا ٿا چون بڇڙو آ، دنيا جا سڀ عيب هن ۾ آهن. مولا مون کي اهو راز سمجهه ۾ ڪونه ٿو اچي. الله تعاليٰ فرمايو، الا انه ڪان ڪلما نشر التوراة ونظر الي اسم محمد صلي الله عليه وسلم او پيارا موسيٰ! واقعي گنهگار آ، واقعي بدڪار آ، باقي دنيا جا عيب هن ۾ آهن. پيارا موسيٰ! پر واقعي جڏهن گناهه ڪندو آ وري رات جو اچي تورات پڙهندو آ. جيئن اسان جو قرآن آ موسيٰ نبي عليه السلام جو تورات هو. او پيارا موسيٰ! تورات جي تلاوت ڪندو، تورات ۾ منهنجي مٺڙي محمد ڪريم جو نالو بار بار آهي. پيارا موسيٰ جڏهن منهنجي محبوب جو نالو ڏسندو هو، محبت ۾ هٿ چمي ڪري اکين تي رکندو هو ادب ۽ تعظيم کان. او موسيٰ قبله فمتعه علي عينيه. او موسيٰ عليه السلام منهنجي مٺڙي محبوب جي نالي کي ڏسي ڪري چمي ڪري هٿ اکين تي رکندو هو. او پيارا موسيٰ! 200 سال جا گناهه مون رب بخشي ان گناهگار جو نالو پنهنجي دوستن جي جماعت ۾ لکي ڇڏيو آهي. محبوب جي سر ڪير پيالا ڏنا پاڻ پي وڏا هتي ڪافرن ۾ هڪڙي عاشق ڪري ته چيو اڄ تار مان ٻيڙو ڪريو منهنجا مٺا تنهنجي ڪري. سڀ محبوب جي نعت پڙهو ته قيامت جي ڏينهن حضور جا مداحي ٿي وڃو. اڄ تار مان ٻيڙو ڪريو منهنجا مٺا تنهنجي ڪري. غم درد جو وارو ڪريو منهنجا مٺا غم درد جو وارو ڪريو منهنجا ابو جهل انڌو ٿيو ڪاٺ ٿيو ڪلما پڙهي ابو جهل انڌو ٿيو. خدا جو قسم آ انهي ابو جهل حضور عليه السلام جا معجزا ڏٺا. اشاري سان منهنجي محبوب مڪي تي چنڊ تاج ڪيو الله جو قرآن گواهي ترب الساعة وانشق القمر الله جو قرآن گواهي ٿو ڏي منهنجي محبوب اشاري سان چنڊ کي تاج ڪيو. جانور محبوب جي دربار ۾ جهڪندا پکي اچي ڪلما ڀريندا محبوبن ڪريمن تي وڻ ڪڻ صلوة و سلام پڙهندا پر ابو جهل. ڪندو ٿيو ڪاش ٿيو ڪلما پڙهي سو تربت جو ڀاڳ نه ڀريو. او منهنجا عزيزو دوستو خدا جو قسم آ او تر ڀاڳ وارا حجر و شجر منهنجي محبوب کي سڃاڻندا پکي پکڻ سڃاڻندا مگر ابو جهل جو اولاد اڄ به موجود آ قرآن پوري منهنجي مصطفيٰ جي تعريف آ او منهنجا مٺا پٽ کي چمي ٿو ڏئين توکي شرڪ نظر ڪونه ٿو اچي او منهنجا مٺا خدا جو قسم آ اولاد کي چمي ٿو ڏئين توکي شرڪ نظر نٿو اچي ٻئي جا هٿ ٿو چمين توکي شرڪ نظر نٿو اچي مگر محمد ڪريم جي نالي ۾ توکي شرڪ ٿو نظر اچي. شيخ عبدالحق محدث ڪالهوي رحمة الله عليه تمام وڏا محدث ٿي گذريا آهن. اهي هڪ حديث مبارڪ نقل ڪئي آ ته جڏهن حضرت آدم عليه السلام کي الله تعاليٰ جنت ۾ پيدا ڪيو ته آدم عليه الصلوة والسلام جنت ۾ گهمن پيا، جڏهن پٺيان وڃن ته ملائڪ پٺيان صفن جون صفون پيون اچن. هزارين ملائڪ عرض ڪن يا الله هي ڇا آهي جنت ۾ ملائڪ منهنجي پٺيان پٺيان آهن. الله تعاليٰ فرمايو ته پيارا آدم عليه السلام اهي تنهنجا عاشق ٿورو ڪي آهن، تنهنجي پٺي ۾ منهنجي دلبر محبوب جو نور آ انهن جا ديوانا ٿي. اڄ به محبوب جا عاشق توهان محبت ڪري آيا آهيو نه بابا. اڄ ننڍو پيو سرڪار جي محبت عاشق قيامت تائين ايندا جي دشمن ٿيندا تي منهنجي محبوب جا عاشق پيدا ٿيندا. حضرت آدم عليه السلام عرض ڪيو مولا هو ڀلا اڳيان وري اڳيان آيا يا الله مون کي تڪليف ٿي ٿئي الله تبارڪ و تعاليٰ کي عرض ڪئي مولا اهو نور ايڏو ته سهڻو آ جي ملائڪ ان تي حيران آهن مولا تو آئون ته ڏسان اهو ڪهڙو آ نه منهن ۾ ڏسي ٿو سگهان نه پٺيان ٿو ڏسي ٿو سگهان يا الله انهي کي ننهن ۾ اڳيان منتقل ته ڪر ته آئون ڏسان الله تبارڪ و تعاليٰ آدم عليه السلام جي ننهن مبارڪ ۾ انهي نور کي منتقل ڪيو جڏهن آدم عليه السلام جي محبوب جو نور ڏٺو شيخ عبدالحق محدث دهلوي کي تمام گهڻو وهابي مڃدا آهن انهي بزرگ پنهنجي ڪتاب ۾ لکيو آ لکي ٿو جڏهن آدم عليه السلام سرڪار جي نور کي ڏٺو ايڏو ته سهڻو نور هو جي آدم عليه السلام بي خود ٿي ڪري منهنجي مٺڙي محبوب جو نالو چمي ڪري هٿ اکين ڪري ڇڏيو. آدم جي سنت آ. الحمدلله آدم عليه السلام جو جيڪو حلالي اولاد آ اهو اڄ تائين پنهنجي ڏاڏي جي سنت کي پورو ڪندو رهي. ٻي حديث آ ملا علي قاري رحمة الله عليه پنهنجي موضوعات ڪبير ۾ ملا معين قاسمي رحمة الله عليه تفسير روح البيان واري لکيو آ ته حضور عليه الصلوة والسلام مدينه منوره ۾ صحابه ڪرام جي اڳيان ويٺا آهن، صحابه ڪرام جي جربت ۾ ويٺا آهن، منهنجو محبوب جڏهن ويندو ته صحابي ائين ويندا، حديث پاڪ ۾ ٿو اچي ڪأن علي رؤوسهم الطير بخاري جي حديث آ، صحابي ائين ويندا. ساهه ٻيو ڪونه کڻندا، جي ماڻهو جي مٿان پکي ويٺو هجي ۽ ساهه کڻان ته پکي اڏامي نه وڃي، انهي صحابه ڪرام پنهنجي ساهه کي ادب جي ڪري بند ڪري ويندا ها، صحابي ويندا، سيدنا بلال مديني ۾ اذان چئي ها، الله اڪبر الله اڪبر، اذان شروع ٿي ها، اشهد ان لا اله الا الله، کان بعد ۾ اشهد ان محمد رسول الله. جڏهن آزاد آئي آ، سيدنا صديق اڪبر رضي الله تعالٰي عنه منهنجي محبوب جو نالو ٻڌو، چمي ڪري هٿ اکين تي رکيائين آ، منهنجي تنهنجي مٺڙي آقا فرمايو، او منهنجا صحابو ڇا توهان ڏٺو منهنجي صديق اڪبر جڏهن منهنجو نالو آيو ته ڇا ڪيو؟ صحابه عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه وسلم محبوب اما پاڪ کي توتان قربان ڪيون، آقا اسان تنهنجي دربار ۾ جڏهن ويندا آهيون، ڪنڌ مٿي ادب کان ڪونه کڻندا آهيون، ڪنڌ اسان جا هيٺ هوندا آهن. آقا اسان ڪونه ڏٺو آ. حضور عليه الصلوة والسلام فرمايو، او منهنجا صحابو! جڏهن بعد ۾ منهنجو نالو آيو ته صديق اڪبر رضي الله تعالٰي عنه منهنجي پياري صديق هٿ چمي ڪري اکين تي رکيا، جيڪو به منهنجو امتي ائين ڪندو جيئن صديق اڪبر ڪيو هو. حضور عليه الصلوة والسلام فرمايو، انا طالبه في صفوف القيامة وقائده الي الجنة. منهنجي محبوب فرمايو، جيڪو ائين اهو عمل ڪندو جيئن صديق اڪبر ڪيو آ. انا طالبه صبح القيامت، منهنجي محبوب فرمايو قيامت ڏينهن مان محمد ڪريم ان کي جنت ۾ ڳوليندو رهندس، صفن ۾ ڳوليندو رهندس، وقائده الي الجنت، ۽ ان جو اڳواڻ ٿي ان کي گڏ جنت ۾ وٺي ويندس. هاڻ هٿ چمڻ ابا هان ته سمجهو ته ٻه ٽي حوالا ٻڌو، هاڻ محبوب جو نالو ايندو ٻانگ ۾ ته هٿ چمندؤ يا نه؟ چمندؤ نه ابا؟ هاڻ جنهن مهل اهي ڳالهيون ياد ڪيو جو حضور عليه الصلوة والسلام جو گستاخ جيڪر سڙي ته ادا هٿ ڇو ٿا چمو، چئبو چمون نه ته پوء تنهنجي وات ۾ وجهون ڇا؟ الحمدلله اسان کي حضور جو نالو وڻي ٿو تڏهن چمون ٿا. محبت جي اها نشاني آهي. منهنجا عزيز دوستو! امام مالڪ رضي الله تعالٰي عنه چار امام آهن، امام شافعي، امام اعظم، امام ابو حنيفه رضي الله تعالٰي عنه، امام احمد بن حنبل، امام مالڪ رضي الله تعالٰي چار امام، خدا جو قسم آ اڙي بجا وڇا امام مالڪ رضي الله تعالٰي عنه تاريخ مدينه پڙهي ڏس، امام مالڪ سائين 90 سال مديني منوره ۾ رهيا، هڪڙو حج ڪين، ماڻهو چوندا ها مڪي جا ماڻهو دنيا جا عالم ايندا ها، او امام مالڪ تون هيڏو وڏو عالم آهين، دنيا جا عالم پوري تو وٽ علم سکڻ ايندا آهن، مڪي ۾ حج ٿيندو آ، دنيا سڄي جا ماڻهو ايندا آهن حج ڪرڻ جي لاء، امام مالڪ تو صرف هڪڙو حج پڙهيو آ، الله اڪبر الله اڪبر امام مالڪ کين فرمائيندا، او دنيا وارؤ! عالمؤ خدا جو قسم آ مون فرضي حج هڪڙو دفعا هڪ پڙهيو آ، انهي جي لاء مديني کان جدا ڪونه ٿو نڪران متان منهنجي محبوب جي شهر کان جدا موت نه اچي وڃي. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ تحقيق نعرہ تڪبير. يا غوث اعظم دستگير منهنجا مٺا امام مالڪ سائين ٿو فرمائي ته منهنجي زندگي ۾ زندگي ۾ اهڙي رات ڪونه گذري جنهن ۾ مون منهنجي محبوب کي نه ڏٺو هجي. الله اڪبر. حضور جي زيارت جو شوق رک اهو ڪيئن ٿيندو؟ محبوب ڪريم عليه الصلوة والسلام جي مٿان ڪثرت سان درود پڙهندو معنيٰ هلندي ڦرندي ستي جاڳندي هڪڙي تقويٰ الله جي عبادت ۽ نماز ان سان گڏوگڏ شوق هجي حضور عليه الصلوة جي لقاء جو زيارت جو خدا جو قسم آ هتي نه ڀلا هتي نه ٿئي ته جڏهن قبر ۾ بخاري جي حديث آ جڏهن سڀ ڇڏي بخاري شريف باب القبر ۾ جڏهن رشتيدار منهنجي محبوب جي حديث آ جڏهن ڇڏي روانا ٿا ٿين ته حديث پاڪ آ بخاري جي ته قبر وارو ميت جي جتين جا آواز به قبر ۾ ٻڌي روانا ٿا ٿين جتين جا آواز به ٻڌي الله اڪبر هدايت سائين رحمت الله عليه فرمائي ٿو ڪر هل ڪاري رات سگهو پوندئي سڃ ۾، چرندئي ڦرندئي ڪينڪي، نه ڪا لوندي لات، جيڪي وڻ ڇنيا اٿئي وات، ٿيو ڳاريندي اڳيان. او منهنجا مٺا، مٽ ڇڏي ويندئي، عزيز ڇڏي ويندئي، دوست ڇڏي پڻ مٽن جا بڻائي هليا ويندا، ڪوئي به لوڻو ڪونه هڻندا، پر منهنجو محبوب ٿو فرمائي، او منهنجا غلام، اهي هليا ويندا، سڀ رشتا ختم ڪري وري توکي ياد ڪونه ڪندا، مگر اهي روانا ٿيندا ڪونه تيستائين مان محمد ڪريم تو وٽ پهچي ويندس. بخاري جي حديث آ، سرڪار فرمائن ٿا ته ملائڪن کي اٿاري ويهاريندا، جڏهن قبر ۾ اٿاري ويهندا ته اهي ملائڪن کان پهريون پهريون سوال ڪونه اهو ڪندا، ما ڪنت تقول في هذا الرجل، هن مرد جي باري ۾ تنهنجو خيال ڇا آهي؟ هن مرد جي باري ۾. جيڪر هن سڃاتو ملائڪن کي، ملائڪو! توهان پڇو ٿا ته هي ڪير آ؟ هي ته منهنجو اهو محبوب آ، جنهن لاء راتيون ننڊ ڦٽائي ڪري محبوب جا ذڪر ٻڌنداسين، محبوب جون تعريفون ٻڌنداسين، محبوب جون مداحون ٻڌنداسين. ملائڪو پڇو ٿا هي ڪير آ؟ پر جيڪر عاشق هجي، منهنجا عزيز خدا جو قسم آ ڀٽائي سائين رحمت الله عليه فرماء اچي عزرائيل سڌي گگري سسئي ٿي دورائي دليل ته پنهون ماڻهو موڪليو او منهنجا مٺا حضرت آدم حضرت بلال رضي الله تعالٰي عنه جڏهن آخري وقت ٿيو آ آ سڪرات جو ٽائيم ٿيو آ گهرواري روئي پئي اکين مان پاڻي پيو وڃي حضرت بلال ٿو پڇي ڇو ٿي روئي منهنجي گهر واري عرض ٿي ڪري او بلال دنيا ۾ تون جدا پيو ٿي وڃين وري ملنداسين ڪونه خبر ناهي قيامت جو ملاقات ٿيندي انهي جدائي کان ٿي روئان حضرت بلال ٿو چئي او منهنجي خوار او منهنجي گهر واري نه رو. توکان ته جدا ٿيان پيو، اڄ قبر ۾ منهنجي دلبر محمد جو ديدار ٿيندو. عاشق جيڪو آهي نه، قبر ۾ ملائڪ پڇن ته هي ڪير آهي؟ اسان ڇا چئون؟ يا مصطفيٰ خير الوريٰ تيري جها ڪوئي نهين. سڀ چئو يا مصطفيٰ خير الوريٰ تيري جها ڪوئي نهين. سڀ چئو يا مصطفيٰ خير الوريٰ تيري جها ڪوئي نهين. خدا جو قسم آ منهنجي سهڻي مصطفيٰ جهڙو ڪو آهي ئي ڪونه. نه ٿيو نه ٿيندو قيامت تائين. عرض پئي ڪيم جيڪا آيت مون پڙهي آ ان جو ته ترجمو اڃا ڪونه ڪريو آ اڃا ته توهان ۾ جيڪو آ منهنجا مٺا الله تبارڪ و تعالي ۽ بس مقصد اهو آهي توهان سرڪار جي محبت سکو نبي ڪريم صلي الله عليه وسلم جو ادب سکو الله قرآن ۾ ٿو چئي وتعزروه وتوقروه وتسبحوه بڪرة واصيلا. پهرين الله ٿو فرمائي وتعزروه وتوقروه منهنجي محبوب جي تعظيم ڪريو منهنجي محبوب جي توقير ڪريو وتسبحوه بڪرة واصيلا پوء صبح ۽ شام منهنجي تسبيح ڪريو. قرآن جي ترتيب کي خدارا صحيح رکو. قرآن پهرين الله ائين چيو ته منهنجي تسبيح ڪريو، منهنجو ذڪر ڪريو، منهنجي تهليل ڪريو، پوء نبي جي تعظيم ڪريو. نه الله ٿو فرمائي قرآن ۾. جيڪر توهان ڪري انشاء الله پوء آغاز ڪري ته ڏيکارينداسين وتعزروه وتوقروه وتسبحوه بڪرة واصيلا الله ٿو فرمائي پهرين منهنجي محبوب جي تعظيم ۽ توقير ڪريو پوء منهنجي تسبيح ۽ تهليل ڪريو. صحابه کي انهي حديث تي ڪيتري صحابه ڪرام عمل ڪندا انهي آيت تي بخاري شريف جي هڪڙي حديث ٻڌائي جيڪا مون ميلاد واري آيت پڙهي آهي ان جو نه ڪو ترجمو آهي فهم به ڪونهي انشاء الله وري ٻئي دفعا انهي تي ميلاد تي ٻڌائيندس هڪڙي حديث ٻڌائي دعا خير گهرندس بخاري شريف جي حديث آ ته هڪڙي ڏهاڙي سرڪار عليه الصلوة والسلام ڪنهن قبيلي جي فيصلي تي ويا ها منهنجو محبوب عليه السلام نماز جو ٽائيم ٿي ويو بخاري شريف جي حديث آ سرڪار عليه الصلوة والسلام نماز حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه پڙهائي صحابي پٺيان بيٺا نماز جي عين حالت ۾ نماز جي دوران حضور عليه الصلوة والسلام پٺيان اچي ويا. جڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم آيا، حضور عليه الصلوة والسلام جڏهن آيا ته صحابه محسوس ڪيو حضور عليه الصلوة والسلام جي نوراني شعاع سان، چهري سان، حضرت بخاري جي مشڪوة شريف جي حديث آ، حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه ٿو فرمائي، ما رأيت شيئا احسن من رسول الله صلي الله عليه وسلم حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه فرمايو ته مون منهنجي محبوب جهڙي سهڻي دنيا ۾ ڪا شيء به ڏٺي ئي ڪونه. الله اڪبر هتي بعض اهل حديث پر هلي پهتا ڪأن الشمس اڳيان صحابي ڇا ٿو چئي الله اڪبر ڪأن الشمس تجري في وجهه. حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه ٿو فرمائي، ڪأن الشمس تجري في وجهه، گويا ائين محسوس ٿيندو ته سج محبوب جي چهري ۾ گردش پيو ڪري. سج اڀرندو آ، پوء ان ۾ ڏس ته سهي ڪيترا نور جا شعاع نڪرندا آهن. اک وڏا ماڻهو کڻي ڏسي ڪونه سگهندو آ. اڙي صحابه وارو عقيدو رکو، صحابه واري توحيد رکو، صحابه واري محبت رکو. مشڪوة شريف جي حديث آ، منهنجو محبوب سائين فرمائي ٿو حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه راوي آهن، منهنجي آقا فرمايو انا رحمة مهداة، او منهنجا صحابه، او منهنجا امتيو، انا رحمة، مون کي رب ڪريم توهان لاء رحمت ڪري موڪليو آ، مهداة، آئون توهان جي لاء الله منهنجي تحفو ڪري موڪليو، آئون توهان لاء تحفو بڻجي آيو آهيان. سرڪار خدا جي طرف کان تحفو بڻجي آيا آهن، رحمت بڻجي آيا آهن، رڳو تولا تولا ۽ منهنجي نانا منهنجو محبوب ڪائنات لاء رحمت بڻجي آيا آهن. سرڪار عليه الصلوة والسلام نماز جي حالت ۾ صحابه نماز ۾ آهن، حضور عليه الصلوة والسلام حضور عليه السلام يقيناً اڳيان ته نماز ۾ ڪونه آيا ته پٺيان آيا ته جڏهن سرڪار نماز ۾ پٺيان آيا ته صحابه جي نماز هئي حضور عليه السلام صحابه کي نماز سيکاري ڪيئن پاڻ ڪريم عليه السلام فرمايو جبرائيل عليه السلام آيو وري حديث آ بخاري جي ته جبرائيل پڇيو منهنجا محبوب احسان ڇا آهي حضور عليه السلام فرمايو ته احسان اهو آهي ته تون الله جي عبادت انهي ڪر ته الله تبارڪ وتعاليٰ کي ڏسين پيو مگر جيڪر تو ۾ اها طاقت ناهي ته خدا جي ذات توهان کي ڏسي پئي. الله تبارڪ و تعاليٰ ته اسان کي ڏسي پيو، صحابه حضور عليه السلام کان نماز سکي هئي، انهن جي نماز اهڙي ته ڪونه هئي جو پٺيان خبر پئي ڪير آيو جيئن اسان کي نماز ۾ سڀ خيال ايندا آهن، صحابه نماز ۾ محسوس ڪيو ته اسان جو مديني جو چنڊ اچي ويو آهي. الائي ڪنهن فرمايو، پوڻي قمر برن ۽ شمس 1000، پر منهنجي پرينء جي جي ڏينهن پتي کي وار، ته ساجن سڀ ڄمار تون چنڊ چانڊو ٿي نه ٿئين. منهنجي محبوب ڪريم جڏهن آيو ته بخاري جي حديث ته صحابه آهي آڱريون هن هٿ تي هنيون ويون. سڀني صحابه ٺڪا ڪيو، آڱرين سان هن آواز ٿيو، ٺڪا ٿيو ته صحابه جي ٺڪا ٻڌي سيدنا ابوبڪر صديق محسوس ڪيو، ڳالهايو ڪنهن ڪونه ته حضور عليه السلام فرمائي اچي ويا آهن. حضرت ابوبڪر صديق نماز جي حالت ۾. بخاري جي حديث آهي، نماز جي حالت ۾ پوئتي هٽيا، نماز جي حالت ۾ پوئتي هٽيا، آقا عليه السلام اتان حڪم فرمايو، او صديق اڪبر رضي الله تعالٰي عنه نماز پڙهاء، جڏهن حضور عليه السلام ائين چيو ته صحابي آ، ڳالهائڻ سان نماز ٽٽي ويندي آ، مگر صحابي تعظيم مصطفيٰ قرآن ٿو چئي وتعزروه وتوقروه پهرين منهنجي محبوب جي تعظيم ۽ توقير پوء پوء رب جي تسبيح ۽ تحميد. الله جو قرآن آ، الله جو قرآن آ. مگر الائي ڇو ويچارن کي اها حديث نٿيون نظر ۾ اچن. حضور عليه الصلوة والسلام فرمايو، اي صديق اڪبر نماز پڙهاء. حضرت ابوبڪر صديق نماز جي حالت ۾ اتي ٻئي هٿ مٿي ڪيا، چيائين، يا الله تنهنجا احسان آهن جي تنهنجو محبوب ٿو چئي ته ابوبڪر تون نماز پڙهاء. نماز ۾ اهي لفظ ٿو فرمائي ۽ پوء به نماز ڪونه پڙهائي، وري مان پوئتي هليا آيا، حضور عليه الصلوة والسلام اچي اڳيان نماز پڙهائي. نماز ختم ٿي سلام ورائي منهنجي آقا عليه السلام فرمايو ابوبڪر رضي الله تعالٰي نماز ڪونه پڙهائي مون حڪم فرمايو چئي ته منهنجا محبوب ابو قحافه جي پٽ کي ڪهڙي طاقت آهي جيڪو الله جي حبيب جي اڳيان به نماز پڙهائي ۽ صحابه جي تعظيم ته ڏسو ڇا صحابه جي محبت رسول صلي الله عليه وسلم ڇا هئي؟ صحابه ڪرام کي آقا عليه الصلوة والسلام سان نسبت ڇا هئي؟ خدا جو قسم آ حضرت علي بن مرتضيٰ حيدر ڪرار رضي الله تعالٰي عنه ٿو فرمائي مون زندگي پنهنجي اوگهڙ ڪونه ڏٺي. صحابه پڇيو، مدارج النبوت ۾ شيخ عبدالحق لکيو آ، صحابه پڇيو ته قبلا ڇو؟ پاڻ فرمايو ته هن اکين سان مون منهنجي محبوب جو ديدار ڪيو ته اوگهڙ ٿي ڏسان. ڪيترو تعظيم مصطفيٰ هو. حضور عليه الصلوة والسلام جي ذات سان نسبت هئي. محبت هئي. منهنجا عزيز دوستو! الله تبارڪ و تعاليٰ اسان کي ميلاد ملهائڻ جي توفيق عطا فرمائي.